هم يبي بخشش واسطه صلوات بلند امام زمان دی احمد دی واسطه بلند تک صلوات نواب اکبر خالق کائنات تو سمو ملین دا اس مقدس مقام تے چل کے آیا مدینے والے سردار مقبول فرمایا علیدم اسد عباس دی سب بات دی چھائی لنگر لیا دی مقبول ماں مقبول ساجے نو کوئی ہوتا ہے دی کے مقبول فرمایا اسباد اسلو نال بچے دے قوم قبیلے دے مولا آباد کے شاہ مولا سنگری نو وسط رکھے بابو نا سدے جائے میں زیادہ دیر نہیں بابے سائی نو پریشان نہیں کرنا میں ایمان و مالی پڑھ سا ایمان و مالی سن مشکلوں سے جب ڈرے مشکل کشا تک آ گئے مشکلوں سے جب ڈرے مشکل کشا تک آ گئے یوں ہوا محسوس کہ جیسے ہم خدا تک آ گئے الگ الگ یوں ہوا محسوس کہ جیسے ہم خدا تک آ گئے حاجیوں نے دیکھا میں توجہ کرے حاجیوں نے دیکھا میں ہم نے دیکھی آل بیت وہ حرم میں رک گئے ہم کربلا تک آ گئے وہ بندہ دو جہاں کے بلاؤں سے دور ہے وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے کیڑا جس کے دل میں علی ولی کیا نور ہے توجہ کرنی ہے نعرہ علی دا سن کر نارا علی کا سن کر جس کا جلتا ہے دل کچھ اور ہو نہ ہو وہ حرامی ضرور ہے بلکہ میرا کاجے علی ہے میرا حاجے علی ہے
انا سلامت رکھے کلندر نشے پڑھنا چاہنا سخی شاباش کلندر تو پوچھے گئے رسا اے کلندری کی تم دی ای مخلوق جھک دی بھئی ای دسا تے صحیح کیڑا بوہا پلے ای اتنی مخلوق ادھر جھک دی بھئی ای کیڑا بوہا پلے ای کہندا پیار تے دل وچ وسیا ہے جڑے کلندر لبلی تے جوڑ لبلا چلی ورتا ہے توجہ کرے تے شیر سننا بھائی کلندر نے جڑا جواب دیندے ہو شیر سنے بھائی سر رکھ سا
نہیں جیسا کوئی ہور جیسا این آنکھیں لکھنے بھائی چادر دے سمے بازار لگی ویسے جنہیں بندے شام گئے ہو اوکھے بازار چلی دی گئی یہ نمازہ نباور اتنی بھیڑ ہو دیئے علامہ نصیر باللہ فاضل عراق فرمائے دے جو ڈٹ بھیڑ دی منظر علی دی پردے دارا دے حالے چپے کے گھڑ دی اینی بھیڑ ہو دیئے اندہ دیبانی آئیے سودا لائے کہہ نو ڈٹھا ہے سودا بھل گئے روزی گھر بلی ہے اندہ پوچھ دیئے میں سارو نہیں کہ سودا بھل گئی کہ جرک نہیں تھی دسا میں بدلا کن دیا بدل لگا مایا مازا دی کہ کون بدلا کن سے میں نور آئی ہے کہ رد ہو دے آلو آواز دی تو نور دی دیئے میں رڈاستا سہی کروائی دی کیوں رنی آواز دی رو دی اس وقت بیا کوئی کہہ دی آئے دی یسرہ بچو اے جو رے